bien, votre excellence. Colonel Michel, comme vous voyez, la route est bloquée. C'est vrai. Effectivement. À vous d'en trouver une solution. À vos ordres. Soldats! Nettoyez immédiatement la route. اسمعوا، الارض مزنره حواليك بالنار والبارود، واي تصرف طايش حيكون ثمنه حياتك. عم تفهم؟ حتكون بضيافتنا يومين ثلاثه لبين ما تتنفذ مطالبنا معزز مكرم، واذا ما تنفذت مطالبنا ساعتها الا معك حكي ثاني. وقتها تنفذ كل مطالب، بس تركني روح. مطالبنا هي الاسرى، الأسرة اللي بتشوفكم يا ظلام، كل الأسرة. غير هيك بيننا وبينكم النار والبارود. بوعدك نفس كل المطالب، وعد من الحاكم العسكري. allez allez votre excellence, montez dans la voiture. Soldat, soldat. اوعى حدا يتحرك، راسه بين ايدي. اوعى. قلتك بيكون بالبيت؟ ما بعتقد، بيكون بخان السجاد. يلا روح لنشوفه بالخان. شرف. Ce qui se passe n'est pas acceptable du tout. Je veux ces saccageurs le plus rapidement possible. Colonel Michel, vous devez me chercher ces saccageurs, vivant ou mort, ça m'est égal. C'est clair? C'est clair, votre excellence. Allez-y. Votre service. والدتكم معها حق لك عمي، ما بيصير بعد ما كبرتكم وربتكم تتركوها لحالها. يعني ما لازم ناخذ بتار ابونا يا عمي ابو طالب؟ انا ما قلت هالشيء، دم ابوكم فرض واجب عليكم انتوا الاثنين. طيب والعمل عمي؟ جنابك شفت اليوم شلون بدر الدين الزين، مع انه وحيد امه ومع هيك حاطط روحه على كفه لياخذ بتار ابوه. انا عندي حل جايز يرضيكم ويرضي الوالده. ايدي بزناره اخت لي شو الحل يا عمي ابو طالب؟ اخي واحد منكم بيدير باله على الوالدة وعلى الدكان، والتاني بتولى موضوع الوالد. معناها أنا بتولى الأمر. ليش مو أنا لك أخي؟ أنت صغير لك أخي، وراك علامة ودراسة وخلافه. وأنت لك أخي وراك الدكان؟ لا تأكل هم الدكان. شلون ما أكل هم الدكان؟ وهي اللي معيشتنا لك أخي، الله اللي معيش. عمي لا تختلفوا أنت وياه. الحل عندي. شرف عمي. هي طرام وهي نقش. انت شو؟ نعش عمي. اذا اجت نعش انت بتتولى موضوع دم الوالد رحمه الله عليه، واذا اجت طره انت بتتولى موضوع الوالد. ماشي نعش.
يسعد مساك يا سيدي. جنابك حط لك تتعشى؟ لا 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 ما في داعي. بس ما بصير، لازم تتعشى. أم عماد؟ ليش الإلحاح؟ قلت خلص ما في داعي. أيوة، معناتها رح ساوي لك كاسة عصير مشموش ورح يحب قلبك كتير. داكور داكور ماشي يلا. فرانس، pourquoi tu es en retard? Tu m'as tellement inquiété. Merde. Le gouverneur militaire s'est exposé à un attentat d'enlèvement. Le gouverneur militaire? Dis-moi que tu plaisantes. C'est dangereux? Oui, Camille, c'est dangereux, mais c'est produit. Mais qui ose faire un tel acte? Jusqu'au moment, personne ne le sait. Je dois attraper le coupable rapidement. Bien sûr. Mais ça ne va pas être facile, hein? وألس كاسة عصير مشموش لجنابك. شرف شرف، دوق دوق ودعيلي. إن شاء الله مطرح ما يسري يمري إلهي. مرسي. يا ميمتي ضدت حليب النوت صافي الخصال، ما حيت عن درب الوغى حتى تطهر بلادي من من يطلع علي دور لك أمي، والصابر طلع محظوظ أكثر مني. ورحمة أب صابر تحت التراب، غير باروتو بشنتيانتو مع اللي أخذ دكتارو، وأنا صابر ابن الشهيد أب صابر. خير يا مو؟ شك يا مو؟ روح جيب لك كاسة مي على السريع. يا مو؟ إيدي يا مو طولي معي. Les affaires à Damas sont très mauvaises. Oui. Malheureusement. Mais pour cela, tu dois se dépêcher d'écraser les rebelles. Le plus tôt possible, France. Écoute-moi bien, Camilla. Allez-y, je t'écoute. Tu dois commencer à faire des relations avec les femmes de Damas. J'en ai eu l'idée. Tu dois te concentrer sur les groupements de femmes. Ne t'inquiète pas. Occupe-toi de ton travail. Et laisse ça pour moi. دمه ما راح يروح أدري يا عارف، ما راح يروح أدري. وتحرم علي العيشة، وفي أسير بسهول الفرنساوي، وأنا حمزة أبو العباس. ترحموا على الشهيد يا رجال.